السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ مرچی مغرب ٹائم نزدیکی، من اتکاں وتی چت سرا چکانی چارگا کہ چک ادا پتنگ بال دیگا، گڑا من گو کسانی ویڈیو بھی بنائینا، یوٹیوب اپلوڈ کنا تاکہ شما بچارتے۔ موسم سردیں، گوات سرد کشگیں، چک ادا چتا اتکگ تاں پتنگ بال دیگا، من گڑا اتکاں ہمشانی چارگا، پدا من دلا خیال ات کہ کسانی ویڈیو بنائینا اپلوڈ کنا، مرچی شمارا وتی میتگا بھی پیش داراں۔ مئے میتگے آبادی تقریباً 3000 بئی۔ ادے نندوک سجیں کلمتی آں۔ کلی مئے میتگ توکا چار فیملی استیں جو درقوماں، باقی درو کلمتی آں، ما وت ما وتیں۔ اے پشتی سائیڈا مئے میتگے استے کورے، کورے آ سائیڈا بھی آبادی استیں، آ سائیڈا بھی بلوچاں، بلے آیاں گوشاں دشتی بلوچ، رند بلوچ۔ کورے اے سائیڈا سجیں کلمتی آں۔ اے بلڈنگ ظاہریں مئے میتگے گرلز اسکول ایں۔ ادا میٹرک تک تعلیمی، من وتی میٹرک بھی ہمے اسکول چہ کتا۔ اے پورا مئے میتگے شمارا بلڈنگ ظاہر بیگا۔ اے روچ بھی نی روگ ایں نا، برکت بیگے، مغرب ٹائم ایں، روچ برکت بیگے۔ اے ٹائم استی منا سک دوست بھی، باز خوبصورتی منظرے۔ اشیں اے مئے چکاں ادا پتنگا بال دیگا۔ انی بسنت موسم ایں نا، پتنگانی چکانی چھٹی ایں، ہرچ چت سرا برو چا چک پتنگی پتنگ بال دیگا۔ اے بھی اشیں ادا پتنگا بال دیگا۔ اے گزینی، گزین صدیق نہ پرمائے نزا۔ صدیق تو پتنگ بال نہ دے۔ بیا کمی بال دے۔ صدیق، تو پتنگ بال نہ دے گے چیا؟ ہاں؟ یہ چی تو پتہ ہی کی؟ ملے منی آیا تو پتنگ بال دے بھی نہ زانے۔ تو چے کنگے دا؟ تو ادا چے کنگے؟ چے کنگے؟ کیا؟ کیا چارے؟ کیا چارے؟ ہاں؟ ہاں، آ چت سرا بھی چا کسانی چک اندرو پتنگا بال دیگا۔ اے ٹائم سجیں چک میتگے پتنگ بال دیگا۔ ہر چت سرا شمارا دو سئے چک ملی ملی۔ وش بسنت موسم۔ اے نیما بچی بچارے۔ ماشاءاللہ، مئے میتگ و مزنیں۔ ابراہیم، ابراہیم تو ادا نہ اتکگے مرچی مئے کرا۔ گزین نشتہ ترا؟ چیا نشتہ گزین؟ گزین گوش کہ تو وت زار گت۔ گزین گوشی وت شتا منی گوما مڑتا۔ گزین ءَ گوشگی پتنگ بال دے، گزین نداں، زارا مئے سرا کشی۔ گنگ بچا۔ پتنگ جا چاراں پتنگا۔ اے گزین پتنگی نا جو بال دیگ نی آئی، ادا ابراہیم زی انی پتنگی۔ انی گزین پتنگ کانٹا بھی۔ شیر کئی؟ گزینے بزگے پتنگ کانٹا بیتا۔ گزین برو پگری نا۔ اے مئے پتنگ شما با۔ کانٹا نہ بیت نا، تا ابراہیم کانٹا کو بے ایمانا۔ بچے گزین مڑتگی گما جنگ کتگی نا، برو چنی بیا۔ کیا چارے؟ ہاں، ہاں۔ پتنگا چا چنگا۔ گزین پتنگ وشو۔ ہاں، کانٹا کو شو۔ ما بھی انی دگہ پتنگے کاری شمے گا کانٹا کنی۔ اے کورے آ سائیڈا اے خالدے گوکاں بستگاں۔ شاچا گوکاں میشاں آواڑہ اے مئے میتگے کورے آ سائیڈا پدا الگ میتگے دشتیانی گلا تے کلمتیاں۔ اسکول ایں جنکانی قائد اعظم۔ ہمے لوگی باغ آں۔ آنگو بھی چک لیب آیا۔ ایسا کہ ککڑ یا بانگا دے گا۔ پتنگ بال دے۔ دگ نزائے صدیق وار۔ کلی پتے گانڈ کشتگی پہ پتنگ۔ پتنگ بیار، پتنگ بیار۔ اے وت بری کئی پتنگی؟ آؤ، پتنگ آپ نزا۔ کلی میں مانجا پگرگا دستا کنگا بگوشی۔ وار۔ گدین۔ پور پیتی بنائیں ترا کنا۔ گدین چے کنگے؟ تو گڑا زانے شر بنائینی۔ شی بال دیگ نبا۔ عاطفہ آواز دے چل۔ ہاں، ترا ٹاٹا دے گی شی۔ مئے میتگے مغرب ٹیم۔ روچ برکت بیگے بچارتے چوش وشیں ٹیم مئے میتگ۔ یکے صبح ٹیم، یکے اے ٹیم سک وشیں۔ گزین پتنگ شو۔ برد، برد۔ ہرنی دیر بری۔ برو کی بات۔ من وتی مرچیگی ویڈیو ہمدا چہ اینڈ کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ اگر ویڈیو دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنی۔ نوکیں چاروک ہرچے کہ منی چینل ءَ آئیگی سجیناں چہ پیسر منی چینل ءَ سبسکرائب بکنی، ویڈیو لائک بکنی، شیئر بکنی، شمی باز باز منتوار باں۔